إلى حضرة روح نبينا وحبيبنا وسيدنا ومنجدنا ومرشدنا ومصطفانا وقرة أعيننا وقطعة كبدنا وآخر أيدينا سيد الوجود محمد صلى الله عليه وسلم. اللهم وإلى حضرات سائر الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين، خصوصا منهم إلى حضرات ساداتنا أصحاب البدريين والأحديين والحنينيين والخيبريين والتبوكيين والقادسيين والكربليين وسائر الصحابة والصحابيات والقرابة كلهم أجمعين، خصوصا منهم إلى حضرات خلفاء الراشدين المهديين سيدنا أبو بكر الصديق رضي الله وعمر بن الخطاب رضي الله عنه بن عفان رضي الله عنه وعلي بن أبي طالب رضي الله عنه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم وإلى حضرات خلفاء الراشدين المهديين، اللهم وإلى حضرات أئمة المجتهدين والمصنفين والشارحين والمحشين من أهل السنة والجماعة، اللهم وإلى أرواح بليان بن ملكان أبو العباس الخضر عليه السلام، اللهم وإلى حضرات جان عباس ميمون رضي الله تعالى عنهم أجمعين، اللهم وإلى حضرات ملائكة الله المقربين جبريل عليه السلام وميكائيل عليه السلام وإسرافيل عليه السلام وعزرائيل عليه السلام والحفظة والروحانيين الموكلين بعالمي الإنس والجن وكبرائهم ورؤسائهم مذهب والطمريان واشتش له كوش وأهمر وشوال وكشكش ليعوش برقان وهدل ياج ونجسرشتوش ميمون صنعك شطلت تشكوش وبيض وشمهورش وزوبية الذين عاهدوا الله ونبيه سليمان عليه السلام بالطاعة العظيمة، اللهم إلى حضرات جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم إلى حضرة كتب الرباني والغوث الصمداني محبوب سبحاني الشيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز، اللهم إلى حضرة سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز، اللهم إلى حضرة سلطان الهند غريب نواز خواجة معين الدين چشتي الأجميري ثم سنجدي قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم
ولا الضالين بسم آمين. الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم إنا نسألك ونتوسل إليك ونتوجه إليك ونتضرع إليك بأسمائك الحسنى. هو الله الذي لا إله إلا هو يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا حافظ يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محسي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا لاهر يا الله يا باطل يا الله يا بالي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذو الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا
Allah, Ya Baqi ya Allah, Ya Waris ya Allah, Ya Rasul ya Allah, Ya Sabur ya Allah. الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. أستغفر الله العظيم. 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 أستغفر الله. أستغفر الله العظيم. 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 يا الله يا رحمن يا رحيم. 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 لا إله إلا الله محمد رسول الله. إله إلا الله محمد رسول الله. لا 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 إله إلا الله محمد رسول الله.
لا إله إلا الله محمد رسول الله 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 يا حي يا قيوم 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 يا لطيف يا الله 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 إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت غفاري ورضاك مطلوبي إلهي أنت غفاري يا رضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم اغفر ذنوبنا يا غافر الموبقات اللهم اغفر ذنوبنا يا غافر الموبقات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. آدي أول ബൈദരായിപ്പാ ദച്ചുവച്ച മുഹമ്മദാ ബദറിലും ബദർ ലംഘിലും നാറ് കാണുവാൻ വിധി ഏകല്ല. സ്വലാത്തോ വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. അലിഫ് ലാം മീമിന്റെ പൊരുളിൽ പാപികളാകും ഞങ്ങളെ അൽഫവാടുത്ത റസൂലുള്ളാഹിന്റെ കാവലേ ഗുരു റബ്ബന. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. മരണമെന്നൊരു ശരണക്കേട് തരണം ചെയ്യുന്ന നാളിലെ മന്നവാദിൽ റസൂലുള്ളാഹിന്റെ കാവലേ നീ റബ്ബന. ഒടുക്കമേറൂ ഖബറിൽ ഞങ്ങളെ അടക്കി മൂടുന്ന നാളിലെ ഉടയവാതിൽ റസൂലുള്ളാഹിന്റെ കാവലേ നീ റബ്ബന. സ്വലാ
അസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه أجمعين. أرحم الرحمن يا الله المالك الملوك يا الله. പടച്ചോനെ ഞങ്ങളെ മജ്‌ലിസുകളെല്ലാം നീ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ, സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സാധുക്കളാണ്, പാപികളാണ്, ദോഷികളാണ്. ഞങ്ങളുടെ സർവ്വ പാപങ്ങളും നീ ഞങ്ങൾക്ക് പുറത്തു തരണേ അല്ലാഹ്. ജീവിതത്തിൽ വന്നുപോയ തെറ്റുകളും കുറ്റങ്ങളെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ മാപ്പ് നൽകണേ റഹ്മാനേ. അതിന് പകരം ഹസനാത്തിനെ ഞങ്ങൾക്ക് തബ്ദീൽ ചെയ്തു തരണേ അല്ലാഹുവേ. ജീവിക്കുന്ന കാലത്തോളം നിന്റെ ദിക്റിലായി ഫിക്റിലായി അല്ലാഹുവേ നിന്റെ പൊരുത്തത്തിലായി സമയം കളയാൻ, സമയം കണ്ടെത്താൻ നീ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, പടച്ചോനെ നല്ലവരിലേക്ക് നല്ലതിലേക്ക് ഞങ്ങളെ ചേർക്കണേ അല്ലാഹ്. മുഅ്മിനീങ്ങളിലേക്ക് ഞങ്ങളെ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇബ്ലീസിന്റെ കൂട്ടുകെട്ടിലേക്കും ഇബ്ലീസിന്റെ വഴിയിലേക്കും ഞങ്ങളെ ചേർക്കല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ മനസ്സും ഞങ്ങളെ ശരീരവും ഞങ്ങളെ സ്വഭാവവും ഞങ്ങളെ പെരുമാറ്റവും ഞങ്ങളെ ജീവിത രീതിയും നീ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. തോന്നുന്നത് പോലെയുള്ള ജീവിതം ഞങ്ങൾക്കാർക്കും നീ തരല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ജീവിക്കുന്ന കാലത്തോളം ഖൈറ്, ബറക്കത്ത്, റാഹത്ത്, ഇസ്സത്ത്, സലാമത്ത്, തഖ്വ, ഈമാൻ, ഹിദായത്ത് എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ തുറന്നു തരണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ, ഒരു നിലക്കും ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. ഞങ്ങളൊരു പരീക്ഷണ വസ്തുവാക്കല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഈമാനിന് കുറവുള്ളവരാണ്, ആഖിറുസ്സമാനിന്റെ ചണ്ടിച്ചവറുകളാണ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് ഈമാനും തഖ്വയും നീ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നീ തന്നതിന് നന്ദി ചെയ്ത് ജീവിക്കാനുള്ള ഭാഗ്യം തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നിനക്ക് ദിക്ർ, നിന്റെ ദിക്റിലായി ഫിക്റിലായി ശുക്റിലായി പടച്ചോനെ ഞങ്ങളെ ജീവിതം നീ ആക്കാൻ തൗഫീഖ് തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ തമ്മാടികളാക്കല്ല അല്ലാഹ്. നീ പറഞ്ഞത് കേൾക്കാത്ത ആളുകളാക്കല്ല അല്ലാഹ്. പടച്ചോനെ, ജീവിതം ഞങ്ങൾക്ക് ഒന്നേ ഉള്ളൂ അല്ലാഹ്. ജീവിതം ഞങ്ങൾക്ക് അടിച്ചു പൊളിക്കാനല്ല, റമാദിക്കാനല്ല, ആഖിറുസ്സമാനിലേക്ക്, ആഖിറത്തിലേക്ക്, മഹ്ശറിലേക്ക് അധ്വാനിക്കാനാണ് ഞങ്ങളെല്ലാവരും ഇവിടെ വന്നത്. പടച്ചോനെ, ഞങ്ങളെ ലക്ഷ്യപൂർത്തീകരണത്തിനുള്ള വഴികൾ ഞങ്ങൾ തേടിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. പക്ഷേ ഇബ്ലീസ് പലപ്പോഴും ഞങ്ങൾ അതിൽ നിന്ന് തെന്നി മാറ്റുകയാണ് അല്ലാഹുവേ. യഥാർത്ഥ വിശ്വാസികളിലും യഥാർത്ഥ ഇബാദത്തിന്റെ ആളുകളിലും ഞങ്ങളെ ചേർക്കണേ അല്ലാഹ്. മുഅ്മിനീങ്ങളെ, സ്വാലിഹീങ്ങളെ, മുത്തഖീങ്ങളെ ലിസ്റ്റിൽ ഞങ്ങൾക്കൊരിടം നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ ഈമാനിൻ പോയി പോകുന്നൊരവസ്ഥ ഞങ്ങൾക്ക് നീ തരല്ലേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ദുനിയാവിൽ ഞങ്ങൾക്ക് മരിക്കുവോളം ജീവിക്കാൻ ആവശ്യമായ ജോലിയും ബിസിനസ്സും ഏർപ്പാടുകളും കച്ചവടങ്ങളും അല്ലാഹുവേ, മഈശത്തിന്റെ വകകൾ അതിലെല്ലാം നീ ബറക്കത്തും സന്തോഷവും ഐശ്വര്യവും റാഹത്തും നൽകി ഞങ്ങളെ സന്തോഷിപ്പിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അവസാന വിജയികളിൽ ഞങ്ങളെയൊക്കെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്.
പടച്ചോനെ രോഗമായി ഹോസ്പിറ്റലിൽ അഡ്മിറ്റ് ചെയ്ത രോഗികളുണ്ട്, പ്രത്യേകം ദുആ ചെയ്യണേ എന്ന് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ രോഗമായി വീടുകളിൽ കഴിയുന്നവരുണ്ട്, പടച്ചോനെ പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, അസ്വസ്ഥതകളുള്ളവരുണ്ട്. അല്ലാഹ് എല്ലാവർക്കും നീ റാഹത്തും ശിഫയും ശമനവും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചോനെ മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറുകളെ സ്വർഗമാക്കണേ അല്ലാഹ്. അവസാന വിജയികളിൽ ഞങ്ങളെയൊക്കെ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണം റഹ്മാനേ. അവസാനം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ഉറക്കെ പറഞ്ഞ് സ്വർഗത്തിന്റെ ഫോട്ടോ കണ്ട് ഹബീബിന്റെ പുഞ്ചിരി തൂകുന്ന മുഖം കണ്ട് ഈ താഴ്ന്ന ദുനിയാവിൽ നിന്ന് യാത്രയാവാൻ നീ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങളെ മജ്ലിസുകളെ ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ. ഞങ്ങളെ മജ്ലിസിന്റെ തുടക്കം മുതൽ ഇന്ന് വരെ ഞങ്ങളെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തവർ, അല്ലാഹുവേ മറ്റുള്ളവരിലേക്ക് എത്തിച്ചു കൊടുത്തവർ, ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്നവര്, ഇൽമിന്റെ പേരിൽ ഞങ്ങളെ ബഹുമാനിക്കുന്നവരാരെല്ലാം എവിടെയെല്ലാം ഉണ്ടോ അവർക്കെല്ലാം നീ ഖൈറിനെ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ആമീനുകളെ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد.